لا باش يلعب انا لا سؤال ايش تك انا خدادي او تيم زي ما ترى سنسا ذا توش لك لازم سكر سلا ذا راور ده بقى ابو ده راور ده انت راور ده انا والله والله شي كار چار بلا شي ورا كده ده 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 Yeah, but we don't know that kind of, yeah.
वीडियो के सही कार्य खादा से मखामा को बस कैमरा कैमरा ही करना Gracias.